السلام علیکم، ریڈیو تربت ءِ توار مراگش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات وش و آسودگ بات ءِ۔ زند ءِ تہ ءَ ہچ وڑیں گم گریٹی مگندات ءِ۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ مڑداراں ما چہ شما چہ لوٹیں پہلی کہ 10 منٹ ءَ ما بوتگیں لیٹ۔ ایشی سبب ہمیش کہ ما وتی پی ٹی سی ایل نمبر ءِ شر کنگ ءِ جہدا بوتیں اور الحمدللہ کہ مرچی مئے پی ٹی سی ایل نمبر ہم جوڑ بوتا، کہ شما مارا ہم گوانک کت کنے، ٹیلیفون کت کنے مئے پی ٹی سی ایل نمبر ءَ۔ مئے پی ٹی سی ایل نمبر انت 0852 و 414370 ءِ سرا شما مئے گوما ہمراہ داری کت کنے، مئے گوما جڑت کت کنے۔ پرچہ کہ اے نمبر بوتگاں بحال، شمئے زنگ و شکایت ہمے بوتا کہ دائما کہ شما وتی نمبراں اسپیڈ ءَ گوشے، وتی نمبراں نہ گوشے، گوں نوکیں گوشداروکاں کہ آ نمبر آنی کرا نیستیں۔ 0852، 0852 ای کوڈ انت۔ 414370 اے نمبر ءِ سرا شما گوما نزیکی کت کنے کہ مئے نمبر پی ٹی سی ایل ءِ ہمیش۔ اور پدا ہم کنفرم کنگ ءِ واسطہ شما مئے گوما جڑت کت کنے، اے نمبر ٹرائی کت کنے، ٹرائی ٹو بیسٹ وتی نرم و نازرکیں لنککاں ہمے ٹیلیفون نمبر ءَ ایر بکنے دانکہ ما سرپد ببیں کہ شما مارا گوش دارگ ءَ۔ باز ارزان ایں، 414370۔ بزاں 41 43 70۔ 0852 کوڈ انت، 41 43 70۔ اے باز ارزانیں نمبرے، 0852 شما نبشتہ کت، ما چاریں باریں کئی ٹیلیفون لگی، کئے باریں شیوار انت و کئے ہوشیار انت و آ باریں وتی ہوشیاری ءِ سبب ءَ مئے گوما جوڑت کت کنت۔ مئے نمبر انت، وتی ٹیلیفون ءَ دستا بکنے، یقیناً شما دستا کتا، شما شتگے کی پیڈ ءَ، کی پیڈ بزاں ما ڈائلنگ نمبر ءِ جاگہ شما شتگے، نمبر شمئے کرا یک ءَ چہ بگر نہ ءَ ظاہر انت، بلے آخری ءَ 10 نیستیں، صفرے، بلے شما پیسرا ہمے صفر ءِ سرا دستا ایر بکنے۔ صفر ءِ سرا شما دست ایر کو، پدا ہشت ءِ سرا ایر بکنے، پدا پنچ ءِ سرا ایر بکنے، پدا دو ءِ سرا ایر بکنے، پدا چار ءِ سرا ایر بکنے، یکے بجنے، پدا چار ءَ چہ رند یک شما جت، پدا 4370۔ اے نمبر انت باز ارزان کہ شما گوں ما جوڑت کت کنے اے نمبرانی سرا۔ بلے خیر، دیوان ءَ چو دود ءَ پدا دیوان ءَ بنگیج کنے و دیوان ءِ توکا مرچی لہتیں بتلی دروشما ہم کائیں، قصہ ہم کاریں، گوں شما گپ و گال کنے۔ مرچی مئے بنگپ و سرحال کسے مغروری ءِ سرا ایں، گروناکی ءِ سرا ایں۔ گوشنت کہ یک گرماگی روچے ات کہ گوات سک گرم ات و یک درچکی شاہڑے ءَ وتا سک چنڈینگا ات کہ وتی نزوریں تاکاں دور بدنتیں، وتی نزوریں تاکاں آ چہ شاہا چہ بگوجیت و جہلا دور بدنتیں۔ گوں ترند چنڈگی ءَ بازیں نزوریں تاکے چہ شاہڑا جدا بوت و کپت و آ شاہڑا ہچ پہ اے تاکانی کپگا رحم نہ کت و رحم نہ بوت ہم۔ گوں بے پرواہی ءَ ہمے کارے پہ رحم کت، بس یک تاکے آئی ءَ چہ سر اتک و آئی ءِ شاہ ءِ سرا اوشتوک بوت۔ گڑا تاک ءَ گوشت کہ اینچک وتارا مچنڈ، ہچی تاکے ہم چہ دارا چہ پشت نہ کپتگ۔ ہمے وہداں باگ ءِ باگپان ات، گوں تپر ءَ آ پیداگ ات و چاران ات کہ ہشکیں و بے تاکیں داراں آ گڈان ات و چمے ہمے تاکا، ہمے دارا کپت، ہمے شاہڑا کپت۔ پہ ہمے مغروریں شاہڑا کہ یک تاکے ہم پر ات ئے، بلے آئی ءَ را چو، گڑا آئی ءَ ہمے تریں تاکارا کہ دیست و پدا گوست و شت۔ گڑا اے دارے نہ برت، بزاں نہ گڈت ئے، گوشت ئے کہ اے انگت ءَ زندگ انت۔ و باگپان ءِ روگ ءَ رند پدا جیڑہ بنگیج بوت و شاہڑ سرپد نہ بوت و پدا پہ ترندی ءَ وتی سر ئے چنڈت و پہ ناچاری ہمے یکیں تاک سست و کپت۔ تاک ءَ گوشت کہ تو منی ساہ و منی زند ہلاس کت، بلے بزاں تو ہم بے تاک ءَ زندگ نہ مان ئے۔ و باگپان پدا پہ ترگ، ہمے ترگ ءَ، ہمے کہ پدا ہمے کہ ترگ ءِ وہد ءَ تہ دیستے کہ دار ءِ تاک کہ کپتہ، بزاں باگپان پدا ترگ ءَ دار ءِ تاک کہ کپتہ، گڑا آ سرپد بوت و دیستی کہ اے ہشکیں، آ ہمینچو معلوم بوت کہ اے ہشکیں کہ ہچی پر نے۔ گڑا زبر رتے یک تپرے و دار کپت و ہما تاک ءِ کشا۔ تاک ءَ گوشت، ہاں، چون ئے باریں؟ بے تاک ءَ زندگ بے یا ناں؟ چریشی ءَ چہ ہمے مراد انت، ہمیشی مراد ایش انت کہ وتی کر ءِ تاکاں چہ وت دور مہ کن ات، اگاں ناں شمئے جند تباہ و برباد بیت انت۔ و ما وتی گروناکی ءِ سبب ءَ بازیں نقص وارتگ و انگت ءَ ورگ ءَ انت و چوش مہ بیت کہ ما وتی گروناکی ءَ چہ پرشت و پروش ءِ آماچ بہ بیں۔ و اے گروناکی ءِ بنکی سبب چی انت؟ پیسہ ءِ گیشی انت، زیاتی انت، بزاں ہست و ہزگاری انت، یا شررنگ و جمالی ءِ واہند انت، یا واکدار و اختیارداری انت؟ و اے بابت ءَ چہ شما چے سرپدی منا پکار انت؟ مئے نمبر انت باز ارزان، 03852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ پدا ما یک پربندی ءِ نیمگا رویں کسانیں، برے ما وت ہم سرپد نہ کہ اے نمبر چینج تو نہ بوتا۔ ما اے نمبر ءَ چہ رنگ کناں، گڑا پدا ما زاناں کہ نمبر کجام ایں، گڑا شما پدا ما آ نمبر ءَ اناؤنس کناں انشاءاللہ۔ دلگوش گوں اے پربند ءَ بکنیں، پدا گوں شما ہمراہداری بیت۔ جی، وش اتکے مڑدار گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، نمبر ما پکا کتاں، 085241437 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ شمئے زنگ و شکایت ہمے بوتا کہ شمئے موبائلی نمبر نہ لگ انت و شمئے نمبر بزی انت۔ بلے انوں ما وتی جند ءِ نمبر ءَ چہ پی ٹی سی ایل نمبر ءَ رنگ کت ءُ ارزانی ءَ لگت و اودا چہ ہم رنگ کت، ادا ہم ارزانی ءَ لگت۔ نوں ادا چہ زانگ بوت کہ نمبر بالکل پچ شما پچ انت۔ بلے تنا وہد تک شمئے نمبر، شمئے رنگ کہ کاہنت ایں، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنت ایں۔ ما وتی گلیں گوشداروکاں مروچیگیں تاریخ ءَ ہم بگوشیں کہ مروچی اگست ماہ ءِ 23 تاریخ 2022 ءِ سال بوتا اور شمئے کلوہ مارا پکار انت، ٹیلیفون نمبر 03212551878 ءِ سرا۔ جی ہو، سے جست ءِ یکیں پسہ، کسانیں کسہ ئے، انچو گوشنت کہ یک کافرے بیتیں، گڑا اے کافر یک بزرگے ءَ را، بزاں انچو گوشنت کہ یک کافرے ءَ بزرگے ءَ را گوشت کہ اگاں تو منی سئے جست ءِ پسہ ہم بدیئے، تہ گڑا من مسلمان باں۔ بزرگ ءَ گوشت کہ جست بکن، تئی جست کجام انت؟ کافر ءَ درائینت کہ منی اولی جست ایش انت کہ وہدے اللہ ءِ جند گندگ نہ بیت، گڑا منگ پرچہ بیت؟ دومی جست، شیطان، جی ہو، شیطان چہ آس ءَ جوڑ بوتگ، گڑا دوزہ ءِ آس آئی ءَ را چون سوچیت؟ سیمی جست ایش ات کہ وہدے ہر کار چہ اللہ ءِ مرضی ءَ بیت، گڑا مردم پرچہ ذمہ وار مرد لیکگ بنت؟ گڑا بزرگ ءَ اے سہیں جست گوش داشت انت و چہ زمین ءَ یک پوڑے چستے کت و ہمے کافر ءَ را جتے و گوشتے کہ ہمے تئی سہیں جستانی پسہ انت۔ پوڑا کافر دردی کت و کافر قاضی ءِ عدالت ءَ شت و بزرگ ءَ ارزی یے دات۔ گڑا قاضی ءَ بزرگ ءَ را لوٹائینت و گوشتے کہ تو اے مرد ءِ جستانی پسو نہ داتگ انت و پدا پوڑے جتگ و دردی کتہ۔ بزرگ ءَ پسو دات کہ ایشی ءِ سہیں جستانی پسہ ہمے پوڑ انت۔ ہمے مرد ءَ را پوڑے جت، گڑا مرد دردی بوت و دردے ہم مرت، بلے درد ءِ جندے پرچا نہ دیست؟ اولی جست۔ و منی پسہ ہمیش انت کہ انچو کہ درد گندگ نہ بیت، بلے مارگ بیت، ہمے پیما اللہ گندگ نہ بیت، بلے منگ بیت انت۔ دومی جست ءِ پسہ ہمیش انت، وہدے کہ اے مرد ءِ جند چہ ہاک ءَ جوڑ کنگ بوتگ، گڑا ہاک ءِ پوڑ چونیا ایشی ءَ را، آئی ءَ را دردی کت کنت انت۔ یک انسانے چہ ہاک ءَ جوڑ بوتا، پوڑ ہم ہاکے، و چونیا آئی ءَ را دردی ہمے پوڑا کت۔ انچو کہ ہاک ءِ پوڑا آئی ءَ را دردی کت، ہمے پیما شیطان ءَ را ہم دوزہ ءِ آس سوچت کت کنتیں، صلاحیت ءَ داریتیں۔ سہمی و آخری و گڈی جست ایش انت، آئی ءِ پسہ ایش ات کہ من وہدے کہ اے پوڑ مرد ءَ را جت، گوں اللہ ءِ حکم ءَ جت، گڑا مرد ءَ منی ارزی پرچہ داتگ و منا وتی پدردی ءِ ذمہ وارے لیکتگ؟ بزرگ ءِ اے گپ قاضی و کافر ءَ اشکتنت، تہ ہر دو بے جواب بوتنت و کافر ءَ ایمان آورت و مسلمان بوت۔ اے کسہ ءِ آسر، بزاں دانائیں مردمانی پسہ ہم دانائیں بنت انت۔ شمئے ٹیلیفون مارا پکار 085241437 ءِ سرا۔ جی ہو، مرچی ہچ وڑیں عذر نیست کہ شمئے ٹیلیفون نہ لگاں، شمئے ٹیلیفون نہ آہگاں۔ بالکل، ما چیزے بتل گوشیں، آہانی مانا و بزانتانی بھی جہدا کنیں، گوشیں گوں شما کہ امبے گڈگ و کرکے پل کنگ، بزاں کم قیمتیں چیزے ءِ ہاترا گران قیمتیں چیزے ءِ برباد کنگ۔ نود مہ کش، نہ بکش۔ بزاں ہمینچو کار دستا بزور کہ تو وتی کتی کنے۔ او ہوراں کہ گوارگی نہ بیتیں گڑا نیمونا گوریچے کننت۔ بزاں مردمے ءَ، مردے ءَ را کارے کنگی نہ بیتیں او دگرے بہانہ ءَ کنت۔ او روچ پہ لنکک اندیم نہ بیت۔ بلوچاں گوشتہ روچ پہ لنکک اندیم نہ بیتیں۔ بزاں حقیقت پہ دروگ رد کنگ نہ بیتیں۔ درآمد در دنت۔ بزاں ڈنی مردم ترا دروہیت و دوکا دنت۔ تانکہ دل نہ کشیت نان تاپگا نہ پشیتیں۔ تانکہ دل نہ کشیت نان تاپگا نہ پشیت، بزاں تانکہ مردمے دل مہ لوٹیتیں کار شر و سرجم ہچ رنگا نہ بنتیں۔ مڑدار ہمے دابا دگہ یک بتلے و آئی ءِ معنی چوش انت کہ تینا تاپگارا شگان نہ جتگ۔ بزاں ہرابیں مردمارا باید نہ انت کہ چہ وت شرتریں مردمارا شگان بجنت۔ توشگ پہ لاپ زورگ نہ بیتیں۔ بزاں مردم ہر پیم باز بوارت، بلے پہ توشگ کار نہ دینت۔ و گلہ دو تاکوئی ءَ پیداور بیتیں، بزاں چک چہ کسانی ءَ زانگ بیت و پدر بیتیں۔ دو پادے ماتا شر کن و چار پادے پتا۔ پرچہ گوشگ بوتا، بزاں مردم وراثتا چہ ماتا اثر زوریتیں، سان زوریتیں و دلوت چہ پتا چہ۔ جی۔ بازیں بتل استاں کہ آہانی بارہ ءَ ما گپ و گال ہم کت کت کنیں، بلے اے دمانا ما شمارا یک پربندے نیمگا بریں۔ پربندا مرچی کئی توار ما شمارا اش بکنائینیں۔ مرچیگیں پربندا گڑا خاصیں پربندے کنانے، حمید بلوچ توارا اے کئیں ترا پرمائی، اے جوانیں پربندا ندر کنیں۔ کلانی ناما قیصر آسکانی پربند انت۔ اے جوانیں پربنداں شمئے گوشانی ندر کنگے جہدا کنیں۔ اے کئیں ترا پرمائی۔ و بازیں مردم استاں کہ دومی مردمارا پرماہنت کہ تو اے ڈول بکن، تو آ ڈول بکن، بلے گوشگا انت حمید بلوچ، اے کئیں ترا پرمائی۔ جی، شرمندہ گوشداروکاں، ما چہ شما چہ لوٹیں پہلی کہ مئے مزنیں شنکاری ءِ بند بوگ ءِ سبب ءَ شما مئے توار ءَ اشکنگ ءَ نہ ات، بلے ما جہد کنیں کہ وتی کسانیں شنکاری ءَ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما گپ و تران بکنیں۔ چونکہ ما گپ جنیں، جی۔ ما وتی، جی، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنیں و مئے توار ءَ شما اشکت کنیں ریکارڈنگ ءَ، بلکنا مرچی شپ ءَ اے دیوان شنگ و تالان بیت یوٹیوب ءَ، انشاءاللہ شما مارا اشکت کنیں۔ چونکہ ما گپ جنگا اتاں بازیں بتلانی سرا کہ آہانی مانا و پژدر چی انت۔ ڈہل ءِ توار دور وش انت۔ بزاں گندگیں مردم پہ دوری ءَ شر انت۔ ڈہل ءِ توار دور اشکنگ ءَ وش انت، بزاں گندگیں مردم پہ دوری ءَ شر انت۔ و نانے پہ شو ءَ درکیت، نانے کہ پہ شو ءَ درکے، وتی دست ءَ پرچہ سوچیت؟ بزاں کارے پہ ارزانی ءَ بیت، آسانی ءَ بوت کنت انت، گڑا مردم چیا وتارا جنجال بہ کنت؟ انچو ڈہلی نہ نشتگ کہ سرنائی ءَ وار بہ بیت انت۔ بزاں انچوک مزنیں و چالاکیں مردم نہ نشتگ کہ غریباناں وار بہ بیت انت۔ دست کہ پروشیت گورے بند انت۔ جی ہو، بزاں وتی نزیکیں مردمے ءَ را کہ تکلیفے رسیت، مردم دورے نہ دنت، بلکیں آئی ءِ کمک ءَ کنت۔ مور پہ چرپی ءَ رچیت۔ بزاں مردم پہ سیر و ازگاریں مردم ءَ شیدا بیتیں۔ جی ہو، مڑدارا چونکہ ما مرچی گروناکی ءِ سرا گپ و تران کنیں کہ بازیں مردم پہ مال ءِ ہستی ءَ باز گروناک انت و آ ہمے سرپد بی کہ منی کرا مال استیں، بلے ما ہرچی بلوٹاں من کت کناں، بلے اے در حقیقت ءَ آئی ءِ ردی انت و اے آئی ءِ غلطی انت۔ اگاں مردم بچاری کہ کجام کار پر آئی ءَ شر انت، کجام کار چاگردی گہبودی ءِ ردا کنگی انت، کجام کار گوں شریں اخلاق ءَ کنگی انت، و آ کار بالکل شیواری رنگا، جوانیں رنگے ءَ بوت کت کنت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مئے دیوان ءَ بہر زورگ لوٹگا انت و اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 44 منٹ بوتگ انت کہ مئے شنکاری مزنیں بند انت و کسانیں شنکاری سرا اے دمانا ما گوں شما تران کنگا ہاں کہ مئے گوما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ، مرچی مئے تکنیکی کمکار و مئے پینل آپریٹر خالد میاں بلوچ انت، خالد سہیل بلوچ انت۔ بلے مزنیں شنکاری ءَ کہ چوکہ نندوک انت، مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مرچیگیں شفٹ انجینئر شاہد علی کہ مئے آواز ءَ شنگ و شانگ کنگ ءَ انت۔ بلے مرچی تقریباً اودا مسئلہ ہی استیں کہ سہبیگیں اے جیڑہ گیش و گیوار انگت تک نہ بوتا، مئے توار دور و در روگا نہ انت۔ ما پہلی لوٹیں وتی گلیں گوشداروکاں چہ کہ کسانیں شنکاری ءَ شما مارا شریں و ساپیں وڑے ءَ اشکت کنے۔ خالد صاحب ءَ گوں دزبندی کہ ماڈولیشن ءَ کمکے جہل بکن، پرچہ کہ کسانیں شنکاری ءَ بلکنا ٹرانسمیٹر نہ سگیتیں۔ جی، مئے گوما ہمراہداری کنگا انت بانک شمع مسکین، گوشی کہ باز وشی بیت کہ کوہنیں یات دوبر زندگ بنت۔ من شمارا پیسرا ہم بازیں نام داتگ کہ اگاں نوکیں مراگش شنگ کنت، گڑا اے شنگ بکنت، گڑا اے نامانی سرا بکنت۔ تو بے حال ئے و دگہ مراگشے بوتگ و گپا چہ گپ در کیتیں۔ اگاں شر بچارے 8 بجہ بگر تاں 4 بجہ دراہیں مراگش یک وڑا انت۔ بزاں سوت و پرمائش، فون و میسج، میسج، سلام دیگا ابید دگہ ہچ نیستیں۔ اگاں یکے وتی شری ء چار دانک نبشتہ کنت، من وا نک جنگ ء دم برت، بلے شمئے گوشاں مورے وتی جاہ ء مرتگیں بوٹے ہم نہ وارتیں۔ جی، بانک شمع مسکین، تئی لک منت وار کہ تو کلوہ لکھتا اور تئی گپانی توکا تضاد استیں۔ تو اشے کہ درستیں مراگش یکسانیت ء شکاراں۔ جی اناں، سباہ ء مستاگ کہ بیتیں، آئی سرا گپ و تران بیتی، یک موضوعی ڈسکشن بیتیں، آودا شمارا پنت و سوجی دریں دانک گوشگ ہم بیتیں۔ پدا یا وہدے یا نیم کلاکا رند پدا شمئے روان داتگیں کلوہ ہوار گیجگ بنتیں و آئی توکا حال ہم شنگ کنگ بنتیں۔ و اے کلوہ کسیں پہ شما وتی گوشداروکانا ہوار کنگے واسطہ ما اے پروگرام ء شنگ کنیں۔ و مئے پروگرام پروڈیوسر عبدالحمید شاکر صاحب ء جہد انت کہ آئی اے ٹیم ء اے پروگرام ء را وت پروڈیوس کنگا انت، سباہ مستاگا۔ و آ جوانیں رنگے ء اے پروگرام ء را شنگ و تالان کنگا انت و آئی ء توکا ہر ہما مواد ماناں و حال ہم ماناں کہ شمارا دیگ بنتیں۔ ابید چریشی ء شما گوشے کہ گپا چہ گپ در کیتیں۔ یک کوہنیں پروگرامے بوتا، نوکیں دور ء کوہنیں جلوہ کچاری و نوکیں دیواناں گوں نوکیں رنگ و داباں کنیں و ایشانی واسطہ یقیناً ما وتی جہد برجا داشتگ انت۔ ما جہد کنگا ہاں کہ پروگرامانی توکا بہتری و شرتری بیاریں۔ چونکہ مئے دو سے پروگرام بوتگاں، یکے اور و بارانی سببا ڈیمانی سرا کہ پروگرام بوتگ ات کہ ڈیمے بندگے نپ و پائدگ چے ہیں، آئی توکا گیشگور ڈیمے بابتا ما انٹرویو گپتگا واجہ رفیق صاحب ء را کہ آئی ء ڈیزائنر ء، بزاں ڈیزائن کہ جوڑ کتگ ء واجہ رفیق صاحب ء، آئی ء گوں ما ہم ما گند و نندے ما ٹیلیفون ء ذریعہ ء کت و باوست کت، گوں شما گپ و تران پرمات و شریں گپ و تران شما ہم اشکتاں۔ ابید چریشی ء مئے لیب و گوازی پروگرام ہفتگے توکا بیتیں، مئے زہگانی پروگرام ہم بوگا انت و مسک و مہلب زالبولانی دیوان اے ہم وتی جاگہ ء برجاہ انت و بجاہ انت، بوگا انت و پروگرام درستیں وتی جاگہ ء شر انت۔ و پدا کیتیں صدف مراگش کہ آئی ء شمئے کلوہ چارگ بنت و آودا شمئے فرمائش ہم زورگ باں، و آودا ما انٹرویو گلگداری رنگ شنگ و تالان نہ کنیں۔ اگاں یک خصوصی پروگرامے بی، برسی تہوارے بی، گڑا ما ہما چنکا آئی ء را جاگہ دیاں۔ جہد کنیں کہ آودا جان سلامتی و گلگداری بہر انٹرویو شنگ و تالان بہ باں۔ دگہ یک نوکیں پروگرامے ہم سلسلہ ء ما شروع کنیں زوتاں چہ زوت۔ آئی ء را ما گوشیں چلتا پھرتا مائیکروفون۔ آئی ء توکا ہم ما شمارا بزاں کجام بھی کارگسی ء واکدار و اختیاردار انت، آودے سربراہ و سربری ء کنگا انت، آئی ء گپ و گالاں شمارا ما ہوش کنائینیں۔ تو شے 9 بجا فون و فرمائش میسج سلام دیگا ابید دگہ ہچ نیستیں۔ بچا سلام دیگ شمئے کاریں۔ گوشداروکانی تبے نازرکیں۔ ما گوشیں شمارا پلیٹ فارم ء ما شمارا گیشینیں دیں کہ اے پروگرامے توکا شما وتی دریں دانکاں ہم گوشت کت کنے، شما وتی مسئلہ و مسائل ہم گوشت کت کنے، شما وانگ و زانگی جست و پرس ہم کت کنے۔ اے دیوان ء توکا اگاں نہ نادراہی و بیماری یا اسپتال ء بابت ء یا ڈاکٹرانی بابت ء شما جست کنگ لوٹے، گڑا ما ہما تعلقداریں مردمے گوما نزیکی کنیں یا جیڑہ ء گیشگیوار کنگ لوٹے، چونکہ مئے کرا آپ ء مسئلہ ہستیں، جیڑہ ہستیں، واٹر سپلائی ہستیں، بلے مئے واٹر سپلائی ء بجلی کٹتا و آپ مارا نہ رسگا کہ بنکی آسراتی آپ ایں۔ نوں اے بابت ء شما وتی زنگ و شکایت ء ہمے پروگرامانی توکا جم کت کنے و ریڈیو وتی جہدا کنت و تعلقداریں محکمہ ء مردمانا جست گیپتیں و پدا شمارا ریڈیو ء توسطا حال دنتیں۔ جی ہو، ما سرپد بیں کہ فون ء پروگرام تہنا دو آں، یکے گیشین انت کہ جلیل صاحب آئی ء کنت، پروگرام پروڈیوسر انت، و دومی برمش انت کہ ایشی ء توکا ہم ما فون ہوار گیجیں و یک بن گپ و سرحالے ایر کنیں دانکہ شمئے تب وشنود بہ باں و شمئے لوٹ ء پدا۔ اگاں نہ شما لوٹے کہ ما تہنا گپ بجنیں، شمئے میسج و کلوہ وانگ مہ بنتیں۔ نوں بچا شمع مسکین چونیں میسج لکھی، اے آئی ء ذہن ء، آئی ء لیکہ ء، آئی ء وتی ہیال ء بوریں کہ تاچینیت کجا حد ء تک ء شریں و جوانیں میسج لکھی۔ و دومی مردم کہ میسج کلوہ راہی کنتیں، آ وتی تب و ہیال و وتی لیکہی بنیاداں یکے را سلام دئیں یا فرمائشے کن۔ نوں ایشی ء توکا مارا ہچ وڑیں گرو بند نیستیں، پرچا کہ گوشداروک وت انچو کہ تو میسج کنے، انچو آ میسج کن، آئی ء را سلامی دیگ وش بی، ترا زنگ و شکایت جنگ وش بی، یا کہ تو انڈیکیٹ کنے ہما گپاں کہ اے چیز نہ بوگا ایں۔ کوہنیں گوشندہ، نوکیں گوشندہ، کوہنیں پروگرام، نوکیں پروگرام، اے فرق و تپاوت استاں۔ و ما جہد کنیں کہ ہرچی کہ شمئے لوٹ بیتیں، تہنا ایوکا تہنا تئی ناں، بلکنا گوشداروکانی لوٹ بیتیں، شما ووٹنگ کت کنے، شما نمدی نبشتہ کت کنے کہ مئے پکار، مئے لوٹ اے چیزاں۔ ما گڑا شمئے لوٹ و پکار مطابق ہی وتی دیواناں سرجم و برجم کنیں۔ المی ء انشاءاللہ جہد برجا بیت۔ امیت انت کہ تو پوہ سرپد بوتے۔ و دیمترا تو اشے کہ سرگ گوں سگندان ء گردیت۔ ہمے بتل ءَ ہیر بکن، اے بتل ءَ ہیر بکن، گوں اللہ ترا بڈی ثواب دنت۔ کہ گوشگیں شمع مسکین گوشگیں۔ پد دیمتر نبشتہ کتا کہ اے چے مصیبتے، ہما روچ ءَ کہ چیزے دیم دیاں، یا کہ لین نہ بیتیں یا تو شنکاری بند بیتیں۔ جی ہو، اے چیز بوت کت کناں جی۔ سلام لالا جان، وش باتے۔ جنید نور، جنید نور، اگاں تئی کرا مئے شنکاری بوگا ایں، گڑا تو مارا ہمراہ داری کت کنے۔ کسانیں شنکاری ءَ یا کہ مزنیں شنکاری ءَ، گڑا ما ترا وتی دیوان ءِ توکا ہوار گیجیں، بہرہ مند کنیں، پرچہ کہ ما بزانیں کہ مئے توار کجا شنکاری شنگ بوگا ایں، مزنین ءَ یا کسانین ءَ، آواز ءِ کوالٹی چون ایں، او مارا تو حال دات کت کنے۔ بہرحال، تئی ٹیلیفون لگیت گڑا تو مئے گوما ہمراہداری کنے۔ 03212551878 ءِ سرا۔ جی ہو، تئی ٹیلیفون انشاءاللہ تقریباً لگے قریبا بوتا۔ جی جنید، السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی جنید جان، مئے توار ریڈیو ءَ پیداگیں؟ جی ہاں سر، پیداک بلے صاف نہ ایں، بلے کم صاف تر بوتگ گڑا۔ نہ، مزنیں شنکاری، کسانیں شنکاری؟ کسانیں نے سر، کسانیں نے، کسانیں نے۔ مزنیں نیست ایں؟ جی، مزنیں شنکاری نیاہگا ایں شمے کرا۔ جی، مزنیں شنکاری شمے کرا بند ایں۔ مزنیں شنکاری۔ آؤ، بند بو، آؤ۔ جی، جی، مرچی منی اطلاع مطابق، انجینئرنگ انچارج بلکنا ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی ہم اودا ساڑی انت۔ اے جیڑہ من زاناں چی آتکا بوت کت کن کہ کار بوگا ایں اودا، ٹرانسمیٹر سرا کار بوگا ایں، بلے من چو سرپد نیاں کہ مرچی ابرار درازی صاحب ہم اودا ساڑی و نندوک انت۔ بلے مئے توار ما جہد کت کہ وتی انجینئر ٹیم ءِ گوما ہمراہ داری بکنیں، جست بگریں کہ پرچا شنکاری توکا خلل اتکا، بلے شنکاری توکا خلل اتکا، مارا ہچ وڑیں دست و دعوی نیستیں، بوت کت کن خرابی اتکا، مشیناں خراب ہم بوت کت کناں، مشیناں آہانی توکا خلل پیداک بوت کت کنت۔ بلے کسانیں شنکاری بحال انت، تو یوٹیوب ہم شما مارا اشکت کنے۔ مرچی ما گپ جنگیں مغروری سرا، مئے چاگرد توکا مغروریں مردمانا شما چون گندے کہ آ چے سبب انت کہ مغروراں؟ آیا آہانی کرا پیسہ بازیں مغروراں، یا کہ واکدار و اختیارداراں، یا کہ شررنگی وتی جمالیات سببا وتارا مغروری پیش داراں کہ جی، بگوش۔ جی سر، اے یک باز شریں جوانیں سوال کت کہ مغرور مردم سر مئے چاگرد کو باز ہیں۔ یا باز مغرور بی وتی ہما دولت یہ چیز سرا کہ مرچی منا دولت ہستی، مغرور بی کہ من کسا پجی نیاری، منو تو بس۔ باز مردم سر مئے چاگرد توکا اکثر ما بچاراں اچھے مردم ہچ نہ دیستا، گڑا آ یک رہی چیزی بی یا مغرور بی سنٹا برزگاں، بانزلاں بال نہ کہ منو۔ جی، جی۔ دگہ مردم کس پجی نیاری کہ دنیا توکا من، منو بس، منا چہ شرتریں و سمجھدارتریں مردم نیست ہیں۔ نیست ہیں۔ ادا مثلاً کہ سر جی ہاں سر، مردم مغرور مبی پرچا اے اللہ ءِ داتگیں داداں یا مال دولت بی یا سلامتی بی یا دگہ چیزے بی، اللہ ءِ داتگیں داداں، اللہ بلوٹی شان یکیں دمان بی پچ گپت و برت کنت۔ جی، جی، بالکل۔ ہمیش کہ ما وتی زند ءَ ہمچو بگوازینیں کہ ہرچ مردمے ءَ ما کسترین بی یا مسترین بی یا مردمے ءَ یا زندگی توکا اللہ پاک ءَ دنیا توکا ہرچ وڑیں مردم پیدا کتا، درست و برابر نہ آں۔ جی۔ بلے ما ہم یکے منا چہ کمزور تریں، گڑا آ مردم بسنگی، آ مردم ما برویں کرا یا بنندی کرا نند و نیاد بکنیں، گپ تران بکنیں۔ آئی ءَ مال دولت دات نہ کنیں، بلے آئی ءَ مہر ءَ ما دات کنیں۔ بالکل۔ بالکل صحیح گوشگ ئے، راستیں ہبرے۔ مغروری ءَ ہچ وڑیں چیز نیستیں۔ اگاں ما مثال ہما داتگا کہ ہما درچکے ءِ تاک کہ شاہڑے مغرور ات، وتی تاکے چنڈتاں دور داتاں، گڑا گڈی ءَ یک تاکے بچے تاک ءَ گوشت کہ تو سک مغرور ئے، تو وتی تاکاں چیا چنڈے؟ آنگت ءَ باز نیت، ہمے تاک ءَ را ہم چنڈتے دور دات، گوشتی کہ تو منی ساہ و جان و گپتا، بلے تو ہم نہ بچے۔ گڑا باگپان اتک، ہما دہکانکار اتک، گڑا ہمے شاہڑ ءَ را گڈتے کہ بلکنا ہشکیں۔ گڑا اے دار کہ کپت ہما تاکے کرا، گڑا گوشی، نون تو چون ئے؟ باریں حالاں بدے۔ تو اگاں منی ساہ گپتا، بلے تو ہم پشت نہ کپتگے۔ نوں ادا چہ زانگ بی کہ مردم وتی کشے مردمانا وتی کر و کشے، آہاں چہ سدیتیں، جدا بیتیں، گڑا یقین بزاں آ ہم سندگ و جدا کنگ بیتیں و آ ہم گار و گور کنگ بیتیں۔ جنید جان، لک منت وار۔ جنید جان، مئے دیوانانی توکا بدلی و سدلی شما چے لوٹیں؟ انچو کہ بانکیں سنگینیں گوہار شمع مسکین گوشگا ایں کہ شمئے دیوان یکسانیت ءِ شکاراں، سہبا بگر داں 4 بجا۔ جی سر، کمن حسن یک بانکیں گوہار شمع شاکر چی گوشتگا؟ آ گوشگا ایں کہ شمئے دیوان یکیں وڑا ہاں، سہب ء 8 ء بگر داں بیگہ 4 بجے دیوان کہ بوگا ہم 4 ء چہ رند بجلی رواں، بلے شمئے پروگرام یکیں ٹائپ ء پروگرام ء، یک وڑیں پروگرام ء، بلے منی نزاں اے ڈول نہ ایں، شما مسکین گوشگا ہمے ڈول ایں۔ جی، درمیان۔ بالکل سر۔ جی سر، بالکل اے ڈول نہ ایں، پرچا سبا نشتانک ما بگراں یا اے دگہ دیوان لگیں، بالکل اے وڑ نہ ایں، یک پروگرامے دگہ رد بنداں، دگہ سرحالاں، دگہ ٹاپکاں، دگہ ہما کمپیئراں، الگ الگ آں۔ اور پروگرام وتی جگہ باز شراں جوان آں، مارا باز وشی رسیت کہ ما اے وڑیں پروگرام گوشدار، ما باز سرپدی زرتا اور ما شما معلوماتیں گپاں گوں مئے ہما زانت ءِ توکا گیشی اتکا۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ نوں توار منی ہیالا ریڈیو ءَ ہم صاف بو کسانیں شنگکاری ءَ۔ جی، جی، او، جی، او، نوں شتر بو، باز شتر بو۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کن۔ جی، سر، ما کاظم جانگاؤں نے فون نہ لگتا کہ من ترا گوشگ لوٹتگ، آواز صاف بی بی۔ جی، جی۔ جی، جی، بالکل۔ ما ہمے گپا گوشیں کہ مئے ٹیلیفون نمبر دومی ہم بحال بوتا، 0852414370 ءِ سرا، نوں شمئے ٹیلیفون بارزانی لگ انت۔ اچھا، پھر سر بحال بوتا۔ جی، جی، بالکل۔ باز شریں وشیں گپ۔ جی، جی، لک منت۔ وشیں گپ کہ ادا پروگرام، ادا گپ تران باز، جی، جی۔ صافی سر لگے کام مردم سر بن، باز منت وار سر۔ جی، لک منت، لک منت آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں ما جڑگے، تئی گوں دل ءِ جہلانکیں منت واراں۔ جنید شاہی تمپی کہ گوں ما ہمراہداری کنگا ات، دیوانا دوست دارگ و گوش دارگا ات۔ جنید شاہی تمپی شمئے لک منت وار۔ منی برات شمئے ریڈیو ءَ چی انت؟ بلیدہ آواز نیست انت۔ کئے گوشگا ایں؟ حوا شبیر۔ جی، سر انچیں دردیا ایں کہ آواز نیاہگا انت، تئی سر دردا ایں۔ بہرحال ما چہ تو چہ معذرت و معافی و پہلی لوٹیں کہ مئے توار شمارا سر بوگا نہ انت۔ ایشی سبب چے ایں؟ انجینئر ٹیم نشتگ و آ شمارا گیشتریں سرپدی ما زوریں چراہاں چہ پدا گڑا بانداتیگیں روچا یا کجام بھی یک روچے کہ مئے توار شمارا سر بی گڑا ما شمارا حال دییں۔ نصیب اللہ کلانچی سلام دیگا انت، گوشیں کہ لالا تو چون ئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ دیوان باز وشیں۔ و سلام سر بکاں، ترا سر بوگا انت، تئی میسج و 3 بجہ اتکا۔ من نزاں تو دیوان گوش نہ داشتا، تو انچو دیوان میسج جت کتگ و دیم داتا۔ جی، لک منت وار۔ سلام دیگا انت، گوشیں کہ منی کسانوکیں برات قدیر جان۔ ہائے، کسانوکیں ندا گوشگا کہ منی کسانوکیں برات قدیر جان، تو، اچھا، من ندا گل، ندا گل تئی لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنے دیوان تہا جوڑگے، کہ شما آہت کے و دیوانا بہر زورگے۔ لک منتوار دیوان دوست دارگ و گوش دارگے۔ ہمے دابا نیٹورک خراباں۔ نیٹورکانی ہرابی ءِ سبب ءَ شوشے کہ مئے نیمگا شمئے آواز نیاہگا ایں۔ شمئے لک منتوار کہ شمئے آواز نیاہگا ایں۔ جی۔ پہلی لوٹیں، ما وتی گلیں گوشداروکاں چہ پہلی لوٹیں کہ مئے مرچیگیں بنگپ و سرحال کہ ما ایر کتگا، اوشی توکا شمئے بہرہ مندی نہ بوت۔ بہرحال یک گپے یات بدارے، گڈی بہرہ ما شمارا یک پیغامے دیں، کلیں گلیں گوشداروکانا، چہ جاہے کہ ہمے وتی جندے کارندہ بباں، یا شما ببے، یا مستر و کستر ببی، یا کہ کسان ببی، یا مزن ببی، نیتاں وتیا صاف بکنے۔ پرچہ کہ نیت کہ صاف باں گڑا منزل ارزان بیتیں۔ اے نہ انت کہ ما ہر وہد جہد کنیں کہ من دگرارا نقصان بار و تاوان بار کنیں، اور اے نقصان دیگ و تاوان باری ءِ سبب چی انت؟ دومی ار تو نقصان نہ دیگا ئے، بلکنا آ بلوچ ءَ گوشتا آرگاں کہ جاہ ءِ بن سنگاں چہ وت کم کنے، اور چوش مہ بیت کہ تو ہما دار ءِ وڑا مغروریت ءِ توکا بہ بیتیں، اور تو وتی تاکان ءَ سندے۔ لوٹیں اجازت، وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ کسے ہمے پروگرام سرجمی اشکت نہ کتا، یوٹیوب ءَ سرجمی ءَ انشپی یا باندا سہب ءَ تک گوش داشت کت کنتے۔ اللہ ءِ باہوٹ باتے۔